السلام علیکم، میں ہاں فرحان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جام فیضان۔ ویڈیو ݙیکھݨ پہلے ساݙے چینل ضرور سبسکرائب کر گھنائے، ول کرنے مزیدار ویڈیو شروع۔ اڄ میں ڳیا وداں کم تے کٹائی کرݨ۔ اڄ پہلی وار میں کٹائی تے ڳیا وداں تے اے ݙیہدے پئے وے جتھاں اساں ڳئے ودے سے، ماشاءاللہ کتنے خوبصورت باغ ہن۔ ݙیکھو اے ہن، اے ہے جیڑھا سامݨے والا امب تے بیک سائیڈ تے کنوں مٹھے وغیرہ۔ اے ݙیہدے پئے کتنی جا خوبصورت ہے۔ تے ہیں ٹائم میں کھڑا 37 چک اچ۔ تہاکوں اس دا ماحول ݙکھیناں میں، ݙیکھو باغ تے فالس ݙکھیناں تہاکوں۔ ݙیہدے پئے اے فالس ہن، اے ہالے ہک ٻوٹا ݙیکھو ماشاءاللہ لݙیا کتنا پئے، وزن کتنا ݙیہدے پئے۔ اے ݙیکھو۔ اے جیویں دی کٹائی تھئی ہے نا، ہݨ جیویں پھوٹاں کڈھس ݙیکھو، اوویں پھوٹاں دے اُتے اتنا وزن ہے ماشاءاللہ، کتنا خوبصورت لڳدا پئے۔ تے اے ہالے ݙیکھو، اے باغ ہے کنواں دا۔ ݙیہدے پئے اے باغ ہے۔ خوبصورتی کیویں ہے ݙیکھو باغ دی۔ اے امب دے ٻوٹے ہن۔ پروں امب دا باغ ہے، کپاہ بیجی پئی ہے، اے جوار ہے۔ جتھاں اساں کم کرنے، او ݙیہدے پئے سامݨے جتھاں درخت ڈھٹے پئے نہیں جاتے گئے۔ میں اڄ پہلی وار آیا تے کل لیبر کم کر ڳئے تے اڄ میں انہاں رلے کم کریساں۔ پتہ کائنی چیز دا کٹائی دا، میں پہلی وار آیا۔ ݙیکھو اللہ کرے اڄ دی ݙیہاڑی صحیح گزرے۔ اوویں کم تاں اساں کریندے رہ ویندے ہیں، کیونکہ تہاکوں پتہ ہے میں مزدوری کریندے رہ وینداں، لوڈنگ شوڈنگ تے مستری والے کریندے رہے۔ اڄ پہلی واری کٹائی تے آیا۔ دعا کرے اڄ دی ݙیہاڑی صحیح نکل لنگھ ونڄے۔ میں ہݨ اتھاں کھڑا، کٹائی دا سامان جیویں آندا پئے نا، او چا تے رلے ونڄݨے۔ موٹر سائیکل دے بندے آندے پئے، او جیویں آسن تے ول اساں اتھوں کر سامان چا تے روانہ تھیسوں کٹائی تے۔ او ݙیہدے پئے اے ہالا اے کٹائی جتھاں تہاکوں ݙسیا مگرے وی اتھاں کر ونڄݨے اساں۔ ݙیہدے پئے امب لڳے ہوئے چھوٹے چھوٹے۔ تقریباً مہینے ݙو تھیوݨی اے پک تے آ ویسن۔ اپݨے پاکستان وچ ہر جا جتھاں وی ہوسن امب اے آ ویسن۔ تاکہ میں بیک کیمرے نال ݙکھالاں ول صحیح نظرسن۔ ہݨ صحیح نظردے پئے امب۔ اے ہالے امب۔ وزن دا اتنا خیر کائنی تے اے اندھارے نال کرے کورے پئن۔ ویو ݙیکھو ماشاءاللہ کتنا خوبصورت ہے ݙیکھو۔ اے ݙیہدے پئے۔ اتنا ویوز ݙیکھݨ کوں سوہݨا ملدا پئے، ݙیہدے پئے کتنی خوبصورتی لڳدی پئی ہے۔ جا تے ونڄݨا ہے نا، او ٻئے رستے کنوں آ ڳئے، اتھائیں کر پڄا۔ تے میکوں سݙ گھدے نے، میں ہݨ ویندا پیاں اتھائیں کر تے کٹائی شروع کرݨی ہے۔ او تے کیتی کھڑے نے، تے میں ونڄ تے ہݨ شروع کرواوݨے۔ ݙیہدے پئے میڑھے، جیکوں ٹینڈے آہدن، دیسی ݙیہدے پئے، ہن وی دیسی۔ تہاکوں ݙکھالاں چا ݙیکھو دیسی ٹینڈے۔ جیڑھی گھر دی سبزی ہوندے، اوندا آپ دا مزہ ہوندے۔ ݙیہدے پئے سارے ٹینڈے لائن لڳے پئن، نال بھنڈیاں ہن کپاہ دے وچ۔ یہاں جتھاں کٹائی کرنی تے بچے چھوٹے چھوٹے ݙیکھو، ٻکراں چڳے ٻیٹھن۔ اے ہالے۔ اے کٹائی تھئی پئی ہے ہالی کل دی، تے اڄ اساں ڄݨ شروع کرݨی ہے۔ اے ہالے۔ اب کم تاں شروع کیتی کھڑے سے، ݙیہدے پئے اے جیڑھے اے ݙکے نکلے پئن۔ اے میں کڈھی کھڑاں تے اے ہے، ایندے نال ݙکے کڈھݨ والا اے داؤ ہے۔ ایندے نال تے تہاکوں ݙکھیناں میں آپ تاں، یعنی کیمرہ مین نہیں کراں ہا تاں کہیں کوں ݙکھالاں ہا ݙکے کڈھݨا۔ ہݨ ہک بندہ کڈھدا کھڑے، میں نہ ݙکھیناں تہاکوں۔ ہیں ٹائم تریہہ ٻہوں زیادہ لڳی کھڑے، گرمی سر کٹی آندی ہے۔ میں رومال ٻدھیناں تے اے ݙکھیناں ہݨ میں تہاکوں اے ذرا ݙکے کڈھدا کھڑے بندہ۔ ذرا نا اے ݙکے کڈھدا کھڑے۔ جلدی کڈھ، جلدی کڈھ۔ ہاں۔ ایندے پے ݙیکھ کے کٹیندا کھڑے یار، گنگا۔ ہݨ کیمرہ مین کوئی کرݨ لڳا، میں تاں کٹ ݙکھالا ہے، گنگا کٹے۔ تاں ݙکھا ݙے ݙے پے۔ اے نکلے نے۔ چل پاݨی پی گھن۔ جناب، میں گھر پہنچ ڳیا، میرے سر چ درد ہئی۔ میں نا پاݨی وہایا، پاݨی وہا تے فریش تھی تے ہݨ آ ڳیا۔ تے سورج غروب تھیندا پئے، شام وی تھیندی پئی ہے۔ تے تھیں کریں ویڈیو اینڈ، اگر ساݙی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل ضرور سبسکرائب کر گھنائے۔ ہݨ ملسوں انشاءاللہ اڳلی ویڈیو نال، تب تک اللہ حافظ۔